وت بلوچ یا ہم لازم منا بلوچ کلچر دوست ہیں، بلے منا دراہیں قومانی کلچرانی ریسپیکٹ، عزت و آئی سیلیبریشن کنگی ہیں، پرچہ کہ اے یک قسم جوانیں چیزے۔ او پشتون کلچر ہم چونکہ پشتون قوم ہمچو قدیم و کوہنیں قوم ہیں، چونکہ صائمہ آئی تاریخی بیک گراؤنڈ گپ جا۔ بالکل۔ تو لازم آئی کلچر ہم رچ و سیر و آباد ہیں، آئی مختلفیں ورائٹی ہستیں۔ پرچہ کلچر ما ڈیفینیشن فرق کنے نا، کلچر یکے ٹینجیبل ثقافت گوشے کہ انٹینجیبل، دو کلچر بہر ہم۔ ٹینجیبل ثقافت ہمائیں کہ تی مٹیریل ہم، فرض بکن تی پاگ ہیں، تی شمے پوشاک ہیں، چوٹ ہیں، تو پاگ ہیں، دیگہ مختلف چیزاں، اوزار ہیں، زیور ہیں۔ و انٹینجیبل ثقافت تی نفسیات ہیں، تی روایت ہیں، تی زبان ہیں، تی ادب ہیں۔ تو مطلب اے دو بہر ہیں۔ بلے دوئینانی پروموشن بوت کاں و دیما بوت کاں، اور چونکہ اے روچ مناسبت ما پشتون کلچر ءِ گیٹ اپ بہ بی یا آئی ءِ پوشاک بہ بی، آئی ءِ ٹینجیبل ثقافت بی، آئی ءَ ہم ظاہر کنیں، انچو کہ گپ مجلساں توکا زبان ءِ حوالہ کنگی۔ تو اے حوالہ مطلب ایک جوانیں چیزے کہ پی ٹی وی بولان ءِ دروا ما بلوچی و پشتو کلچر ءَ کنگائیں، کنگائیں، و اے سے زبان ءَ گپ بوگائیں، اے ہم یک خوبصورتیں چیزے۔ تو لازم کلچر ءِ یا ثقافت ءِ پروموشن ءِ واسطہ مختلفیں چیز کار کناں، اسکولانی توکا تعلیمی نظام وانگ بی، آہودے بلائیں رولے ہستیں۔ کلچرل سینٹر باں، ٹی وی و ریڈیو آنی پروگرام باں، آہودا چی شنگ و تالان باں۔ تو لازم اے روچ مناسبت ما اے گوشگ لوٹاں کہ بھئی، یکجہتی، میانہ روی، دوستی، مہر ءِ ضرورت ہستیں، پرچہ کہ مئے دراہیں قوم بہ باں، درستانی روایت یکے دومی ملاں، ایشانی تاریخ یکے دومی ملاں، مزاج و نفسیات توکا باز نزدیکی ہستیں۔ تو بازیں آ نزدیکی ءَ ما نزدیک بکنیں، گیشتر نزدیک بکنیں، بلکن دور مکنیں، دوری ءَ بلکن ختم بکنیں، ہما گیپ کہ ہستیں، آئی ءَ ما بازیں ہوار بکنیں، اے مئے درستانی فائدہ ہیں، اے قومانی فائدہ ہیں۔ بازیں اے دیگہ کلچرانی ہم روچ انچو کہ دارگ بوگا ہاں، سندھی کلچر بی یا پنجابی کلچر بی، تو لازم مارا درستانی کلچر ءِ عزت کنگی ہیں، وتی کلچر ہم موٹیویٹ و دیما آرگی۔ اگر دیگر عزت کریں تو مئے کلچر عزت جی، باز جوان۔ صحیح۔